شر گنوکے۔ بڈے گونے ہمودا چی واجہ، واجہ، واجہ تر چی بوزنے؟ واجہ، واجہ، بچک ملک اتکاں، ہمشی نوکیں واجہ جند وانگ نزان۔ چونیا واجہ وا وانگ نزان؟ واجہ، الف سے اونٹ گوشی، الف سے اشتے، الف سے الو ایں، نوکیں واجہ الو ناما نزان۔ واجہ گوشی میم سے مر بی، الف سے مر نبی، اے کتاب غلطی، کتاب اچ کاٹ کنے۔ چون؟ اے ٹیچر الو ءَ گوشی مرگی؟ شمے نام بدنام کو۔ بچک گوشاں واجہ اے مارا وانگ وانگا نیاں۔ شادے گڑا من دیما وت وڑی کئیں۔ تو برو نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چال ٹھیک ہے، برابر۔ بنند۔ تئی اسٹوڈنٹاں اخلاق ءِ جند نیستیں، وانگ ءِ تچ نہ زاناں۔ ہم کلاس یلدا شتاں، انگا گوشی تو وانگ نہ زانے۔ اسٹوڈنٹ تئی ہمیش انت؟ اسٹوڈنٹ تو تئی شکایت کتگاں اتکگاں۔ گوشی الف سے الو، الف سے اونٹیاں تو نہ زانے۔ تو دگہ گپ جنگا ئے۔ اے چون؟ تو منی واجو ئے، تئی اسٹوڈنٹ سکیں بد اخلاقاں۔ منا گوشے کہ تو وانگ نہ زانے۔ شریں گڑا۔ تو ناراض مبو، من ترا لستیں لبز جست کیں۔ جست کن، جست و شریں چیزے۔ شریں گڑا تو چوکاں بریں اے سارے چیزاں وانان کن۔ ایشاں۔ الف سے انار، الف سے ٹلو، الف سے۔ بلی، بلی، تو زبرے۔ تو بلے سک زبرے، منا اے وڑی ٹیچرے ضرورت نہیں۔ تو شت کنے۔ یار، ما وتی ہلکا چہ تچان کت اتکیں کہ شھر ءَ کار سک باز انت، بلے مارا شما چارینان ءَ ہم کار نہ رسیت۔ کار ہم مارا نہ ملیت، ورگ ءِ سامان ہم مئے کٹتگ انت۔ ما بھی پورا ایں، زر بھی دیگی انت، بلے مئے کرا ہچ پیسہ ہم نیست انت۔ مئے کرا باڑا ہم نی کہ مردم وتی ملکا بروت انت۔ منی کرا یک طریقہ است انت۔ اے وڑیا مارا شمارا باز پیسہ ملی۔ چونیں طریقہ ئے؟ گورم، طریقہ ایش انت کہ نوں ما شما دزی کنن نے۔ دزی؟ او، دزی۔ دزی ءَ چہ وادوں مئے کرا دگہ ہچ راہ نیست انت۔ دزی ءِ واسطہ تپنگ ہم لوٹی۔ دل ہم لوٹی۔ کارچ ہوں لوٹی۔ مئے چشیں دزی نہ کہ کارچ بلوٹی، تپنگ بلوٹی، اے چیز ءِ ہچ ضرورت نہ انت۔ مارا کا بس ہمینچو مخلوق واب باں، ما شما چیرکائی لوگے توکا دور کنن نے، 10 و 5 کلدار زورن نے، کان نے مئے لاپ و دروکے، چشیں بلائیں دزی نہ کنن نے کہ تپنگے بلوٹی، چی گوشے؟ اے ہبر تئی راست انت۔ اے وڑا شر انت۔ اناں، دزی شریں چیزے نہ۔ مرچی تو کسانیں دزی کنئے، باندا تئی سر بلائیں دزی ءَ کپی۔ چاکر، مردم چہ مردم ءَ کار داری۔ ما شما اے وڑیں بلائیں مردم نیانے کہ مئے سر بلائیں دزی ءَ بہ کپی۔ مئے دزی ہمیش چیر چیرکائی روان دزی کنن نے۔ ما مجبوری ایں نا۔ منی نصیحت ہمیش انت۔ من گوشیں کہ شما ہم دزی مکنئے گوں۔ اگر شما دزی کنئے گوں، گڑا من دزی نہ کنیں، من رواں وتی ملکا۔ تو نیائے گوں، جندم میا گوں، ما رواں وتی دزی ءَ کناں۔ چاکر، ہلکے ہرے چارینگا چہ دزی شتریں۔ انشاءاللہ روچے نہ روچے مارا نوکری رسی، ما اے دزی ءَ یل دیاں۔ پچے چاکر، تو وان نہ ہو کہ مارا روگے کرایہ نیستیں، تئی کرایہ گڑا کواچے درکاں کہ تو روئے۔ منا وتی کرا گون اتاں، من شمئے کرانی گپاں جنگا اوں۔ اللہ، سے روچے مارا شدا کو، تو وتی زر پرتگاں تو کو چیر داتگاں، تلا رپل بجنات۔ تو ہمے مردم بوتے، ما ترا زرت تو ہمودا چہ آرت گوں ادا، تو وتی پیسانا چیر دا، مارا پیسہ ہی نیست کہ نانے ورگے واسطہ۔ تو روئے برو وتی ملکا ہر بیچاریں۔ دزی ءِ باری ءَ منا بکش کہ من نیائیں گوں۔ باندا انشاءاللہ مردم رو دزی کن، گڑا ٹیٹ سیرو بی، مرچی شپا بجن وشیں واب۔ منی حق ءَ دل ءِ زور ءَ، کئی دوستی ءَ مجبور ءَ۔ و شگانا، ہر روچ پہ تو ویلا، ہر روچ پرشانا۔ چمانی منی نورے، کئی دوستی ء مجبورے۔ منی حق ء دل ء زورے، کئی دوستی ء مجبورے۔ ترا سنگیں دلی گونے، ہر روچ ترا نیمونے۔ ترا سنگیں دلی گونے، ہر روچ ترا نیمونے۔ تئی دوری ء درداں ما کپت زوالاں، تئی مہر مریداں، تئی عشق موالاں۔ تہنائی ء نلداں پہ تو لبز کماہاں، ما پرشتگ و گاراں پہ تو ستک تباہاں۔ در ملک شتے دورے، کئی دوستی ء مجبورے۔ منی حق ء دل ء زورے، کئی دوستی ء مجبورے۔ ترا سنگیں دلی گونے، ہر روچ ترا نیمونے۔ ترا سنگیں دلی گونے، ہر روچ ترا نیمونے۔ او موسم رنگا درکائے پہ سیلا، دنیا ہے نگاہاں تو ہر کسی لیلا۔ تئی زہیر مزانا کش گوہر روچی، چو جنتر پیما درشن گوہر روچی۔ بے حاجت و مغرورے، کئی دوستی ء مجبورے۔ منی حق ء دل ء زورے، کئی دوستی ء مجبورے۔ ترا سنگیں دلی گونے، ہر روچ ترا نیمونے۔ ترا سنگیں دلی گونے، ہر روچ ترا نیمونے۔ میران، تو اتکے، بالاچ کجیں؟ بالاچ ہما دوشیگانی چتا واب ایں۔ اے 11 بجے انگا واب ایں؟ ہاں، انگا واب ایں چتا ہو۔ شریں بلے تو برا بالٹی آپ ما بردا، لیکن بالٹی آپ ما دستا دے بر چون وپسی۔ برو بیاری۔ دے دستے دے۔ بیاری۔ تو انگا واب ئے؟ تو من گڑ پاد کائیں، سردی ءَ تو من آپ ءَ مچل کو۔ کم بخت، ٹیم با بچا، 11 بجے واب ءِ ٹیم بی، اشے کم واب بزو ہی ہوں تئی جنگوں۔ تو اڑے شر نہ بے۔ یار انو۔ تو اشتا دزی کناں؟ آخر دزی کنئے کجا تو؟ او راست گوشی میران، دزی کنگا جاگہ لوٹی، انچو دیم دزی و نبی۔ او، شمئے اے گپ راست ایں۔ دزی ءِ واسطہ ظاہر ءَ جاگہ لوٹی، جاگہ منی ذہن ءَ است ایں۔ یاسین ءِ لوگ دزی ءِ واسطہ شر ایں۔ یاسین زی کہ شپا واب بننے، ما شما لوگا دور کننے، پیسہ ہانی برنے، پدا در کانے، آ ہچا سہی نہ باں۔ چوشیں دزی مئے گما نبی، مردے دور بکناں، دو چرے تیر مارا بجاں، گڑا ما زدگ نباں۔ چرئی؟ اشانی لوگا چرئی کجیں؟ اشانی لوگا یک ٹالوکی سیکلے ہم نیستیں۔ اشانی لوگا ٹالوکی سیکلے کہ نیستیں، گڑا ما رو چی دزی کناں؟ یا برے ما شما لوگا رونے، چارنے، اللہ مالک مئے واسطہ چیزے و دروکے، مارا نہ کشی۔ شر برو نے چکاسن نے برے۔ تیاری میاری کنن نے، مرچی شپا دور کنن لوگا۔ لوگی و اشاں۔ لوگی ہاو ہمیشاں۔ گڑا؟ لوگا چیر چیرکائی روگی مارا۔ ہو۔ اے چادر مادر دمکا بندگی ایں۔ ہو، مارا بندے۔ کسی پجہ میاری، ہو۔ بندے، بندے۔ جلدی بندے کہ لوگا روگی۔ ہاں، شما تیار ہے گڑا؟ آؤ، ما تیار ہیں، برو نے گڑا۔ برو نے۔ آؤ بچکاں، اے واب آں۔ گڑا دمکاں پچ کن، اے چی جتگاں؟ ہاں، پچ کن۔ مارا واب دار کتا۔ آؤ۔ نا، وہ چو بندی۔ او دے دور دی پہ زوری نو گڑا اوکے ٹیم با۔ نورا۔ نا، کہ چیر کی جی پولی کی سامان۔ ہاں، تو بری بری تر ما گپا گوشیں۔ ہاں۔ ہاں، شما اے پیتی میتیاں مردے چاراں کنے، ما اس کباٹ مباٹا تیوا پٹے۔ ہاں، بلے۔ سامان بھی ہچ میلے، سکا گپ مانے نا مردم مشکنا۔ ہاں، شر۔ شر۔ اے کولی شب مرچی کنی، شما مرچی کنی۔ سرا کمو رندی۔ ارے رندگ ٹیم کجی چیزاں بزور بیتا چی۔ چابی کہ منا گم بوت کن۔ ارے ہچی نہ لگی۔ اے بھائی چی چیز۔ تماشا ہمدا چادر سرجائی نی، بلے پٹا ما وابی جنی۔ اے من گوں پچ نبی، بلے آدونے چے چی کنگا ہیں؟ بالاچ، بالاچ، بالاچ۔ ہاں۔ چی ہاں؟ مطلب ادا تو دزی وپسگا۔ پس، پس کار شروع کر۔ واب اینو کہ۔ واب اینو۔ واب اینو۔ اے پچ نبی، من ترا گورم آواز بجے لوگا برنے گوشیا۔ بالاچ، بالاچ، او بالاچ۔ من کو بالاچ۔ یکی منی ہمیں کباٹ پچ نبی۔ دومی تو تا من برتا چی بگوش۔ تو منی وادورے شون پدا وابیں۔ نہ کنے۔ بس بادشاہ شرما نو اچھی سبقی دے، نوں کہ تو وابے نام کے نا، میں نام دل کو ترا گوسو نہ چا۔ پادا، پادا، پادا۔ پادا تو، پادا، پادا۔ ارے مردم، پادا۔ پادا۔ بالاچ، پوش، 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 کوارا پوش۔ ہاں۔ تو واپس انگو چے تچگا ئے؟ تو کہ بیرا کتا واپس پیدا کہ من گو بلکہ ڈنا پولیساں بستا تو بیرا کتا؟ نا، تو پولیساں نہ بستا، کار کپتے گورم دو وابی دارگی نا۔ صحیح ہے۔ گڑا برو کارانی گھر کی کنا شمارا۔ شریں ما دزی ءَ شتاں دوست تئی شمیا، ان واب ءِ جاگہ ءَ۔ ما چون بکنیں؟ چوشیں شوقیں بستر ما واب ءَ نئیت تو، اے نگندے کجا واب نئے؟ چونیں وشیں پلین یا، ما و پیتی ءَ ردی، ما گو ما و یکیں شپ ءَ سیر و باں۔ بلے ہمیشی ءَ شومی بو، ہمد واب واب۔ روچا وپتی نے۔ شریں۔ اے و منی وجہ نہ بو، بلے ما شمارا دگہ طریقہ دیں، آودا ہم ما شگی سر سیر باں۔ شر تئی سوجا بزوراں، چایا کپاں، بلے سوجا بگوش۔ سوج شیں، ما شما بندن یک راہے۔ اکا گوزی، لوٹن نئی۔ آؤ، تئی سک شریں سوجے کہ راہا بندن مردم لوٹن نے۔ مارا نہ کہ تپنگے گوں، نہ کہ دگہ چیزے۔ ما مردماں لوٹاں کہ مارا مردم لوٹاں۔ انہیں اے وڑ نہیں۔ ما شما سے مردم انے۔ ما یک یکی لوٹاں۔ اگاں شمئے دل نہ منی، گڑا کارچے برن نے گوں۔ یکے چکر منی سوجا بزورے۔ اگاں نہ بو، گڑا ہرچی شما گوشے ہما وڑیں۔ شریں بالاچ، یکے چکر چارنے بری چون بی۔ منا نہ لگی کہ اے مئے پلان کامیاب بہ بی۔ بلے پدا بی میران تو کہ گوشے یک رندے ٹرائی کنن نے۔ پادا اینو نندگا و کٹ نہ کنے، برنے۔ بچہ تی آئیڈیا پیلیں، نہ ما دموکہ، نہ ما تپنگے گوں، ایوڑے زر مارا کوا دیاں؟ یک بری بوشت بچار، ادا مردم جند نیت کہ شما انچی رایت کرے، مردم جند نی، بلے یکی کہ نبو گڑا نو منا بگوش۔ ادا شتریں، اچانک اچانک یا مردم مردمے کہ یک یکا گرانی کنے، لوٹے باز بہتریں۔ یک پری کہ درسنا ما شما کو لوٹت کننے، مارا تپنگو گون نی۔ بلے بر چار مردمے کہ مارے اود نندی مردمے و جند نی۔ ہاں، مردم پیدا کن۔ بلے کایاں۔ ہاں۔ چی ہاں؟ تو نزانے تو میں ٹیکس گرگا ہاں؟ شابا پیسہ کشے۔ تو نزانے زانا اے کئے؟ اے و ایرے بلے من ترا بھی نزانی۔ منی و ایریں۔ تو نزانے اے کئے؟ اے ایریا انسپکٹریں۔ شرتر ہمشیں پشتا ماندے بروئے۔ ورنہ تانیا چترے ورگا تیار بے۔ گورام، اے زیادہ چک چک کنگا ہاں۔ بالاچ نو آواز بدے۔ بالاچ، بیا ادا۔ او، منی خیال منا یاد کنگا ہاں۔ ہاں، مسئلہ؟ انسپکٹر اتکا۔ پیسہ دیگا تیار نہیں، گوشی تانہا بری شمارا۔ اے ترا بلوچی سرپد کنگا ہاں، تو زنے سرپد نہ بے، اے گوشگا ہاں پیسہ ہاں بدے۔ سرپد شما نہ بے، شمارا بیاتی سمجھگا، شما سمجھکار نہ کن۔ ہاں، نو سمجھات؟ اے ایریا انسپکٹریں، تو ایشی شماتے جنگا سکیں غلطیں کارے کتا۔ نوں بگو، دائے نہ دیئے۔ ترا اے سجیں جتگیں شمات سک گرانا کپاں، دگے نہ جنے۔ بچہ میران، منی وڑے شریں مردم نی۔ عزت ء گوما چشمکائی کشیں، شماتے جنیں، پدا چمائی دیں کہ چشمک واجہ ما پرشی، انگا گپا سرپد نہ بی۔ ہاو، تو منی واجو ئے، اے ہچ گپا سرپد نہ بنت۔ اے یکیں شماتے بلگی نوں وت سرپد بنت، درسیں پیسہ ای نہ کشتاں، پدا منا بگو۔ نوں بارے جستی کن۔ تو منی واجو ئے، تو شرافت سر زراں دئے نا؟ بچا، شما 200 کلدار نیاں چے؟ لٹا مان ورگاں زراں بدے۔ بچا، من و 200 کلدارے دئیں، تو زراں زانئے دئے پدا من لوگا؟ آو، منی گوش بنے واب کتگ، من زراں نہ دئیں 200 کلدارا۔ پکو، اے دوئیں سالانی واسطہ شما ہچو شمات وارتا؟ شما آپرینی، برو، واجہ برو۔ گپے زانے، ما شما ودا پولیس والے لوٹے۔ اے لازم رو وتی مردماں کاری پولیساں۔ شتریں اچ درکانے، دگہ دوزی نے، میں جن تانہا رو۔ دے چاہ بیا۔ اے پلین نقصان ہے مارا، 200 کلدار واد دیگہ ہچ نہ رسے۔ او، 200 کلدار ہچ نہ بی، نوں انچو بکنے کہ باز پیسہ بیتیں۔ منی و سوچ ہمیشہ، نوں شما باری سوچی بیتی، شما چی گوشے؟ من وتی آئیڈیا دا، ناکام بو۔ گورام بھی وتی آئیڈیا دا، ناکام بو۔ نوں بھائی تو آئیڈیا ہے بدے۔ او، منی کرا یک سکی شریں آئیڈیا ہستے۔ نہ دزی لوٹی، نہ جنجالی لوٹی، ہچ نہ لوٹی۔ تئی گڑا آئیڈیا چی ہے؟ ملائی کنے، ٹگی کنے، لچی کنے، تو مو جلدی رد کپی۔ چونی آئیڈیا؟ بلے گپ اشیں، میش میش اے وڑ ٹگی لچی ملائی تیز آں۔ کمو من زانی، مھلوک ء رد دیگ ء من زبروں۔ اے ایریا و شریں۔ بلوچ قوم کا ملائے نام ء سک رد کپی۔ شر، تئی ایریا بھی ہم چارنگ۔ اے 200 منی انا خراب ہونا، تو گڑا 400 ہم دے۔ بس صحیح ہے گڑا۔ آؤ، زر داتا نی برونے گڑا۔ تو دا است نشتگ منا چہ دور مردم مردم پر بلی کیتا جگرے گا۔ آؤ، لوگ لوگ برے مردم حال دے کنی۔ آؤ، حال دے مردم۔ بس شاید گڑا من شتوں۔ مارا وہ نندگا دیاں، بو ایشی مو دیر کنگے، وانے مالک کی مرو۔ انہیں کہتے ہیں۔ ہاں، ہلکا تو گھنٹہ بھی تو گارے۔ میران، ما لوگ ما لوگ شتوں، تیوگیں مردمانا حال داتا کہ یا نوکیں ملا اتکا، ہرچ بیماری یک و ٹکی۔ انو شما کمو صبر کنے، چون رش بی بچار کو مردم۔ ما گڑا رئی دمی کنی، تاکہ مردمی کاری چیزی من حال دے۔ شر ترا آواز جن کنا۔ السلام علیکم۔ سلام۔ ہاں بھائی، شما حال کنے؟ اللہ تائیتے بدن سر درد کا۔ تو منی واجہ تے چچو والا تائیتے بدیں؟ واجہ 10 والا تائیتا۔ مرچانا کاشکے 15 کلدار، 10 والا تائیت چون رسی، ترا 25 والا تائیت دئیں گڑا۔ ملا جلدی برے کہ منی سر سک درد ہے۔ شے بزور، بوتلے آپے توکا کن، سے ٹیم بگور تی سرے درد یک کو ٹیکیں۔ ملا، ای 20 نم بزور، پنچی و اندر بلکہ پہ پنچی کاری۔ پنچی بیار بلے آؤ۔ تو کمو صبر کن، آئیے نمبر انو۔ منا صبر نبی، منی تائیتا بدے۔ جے ساری بٹینی۔ ملا من ساری اتکو، ساری منا چھٹی۔ واجہ تو کمو صبر کن، پیسرا ایت کہ ایشی چھٹی نی پتر تائیت۔ ملا منی تائیتا بدے جلدی کہ بلے من جلدی سیر بی۔ اے وڑے تاجی ٹیم پر ٹیم لگی، کمو صبر بکن تو۔ ملا پہ عزت تائیتا بدے، من صبر نہ کنی۔ ملا تو وارے انصاف بکن، من پیسرا اتکگاں۔ تو بچے کمو صبر کن، تو بے سمجھ نہ۔ تو بس کر، تئی گوما گپا نہ، من ملا گوما گپا۔ من کہ چشیں تائیت نی کہ اشتاپی بی، اگاں تو روئے تی راہ شت کنے۔ بچے تو ایوارڈ کنگا، من ترا گرک کو کنی گو تائیت داں۔ تو منا گرک کنا، من ترا گرک کنی، پراٹ گو ملایا۔ بالاچ، بالاچ، بیا مارا جنگا مردے۔ ریشاں، ریش۔ اے کجا شتن گار بوتاں؟ اے ملا استا منی مردم کوشو۔ اے ملا تئی مردم ہاں؟ آؤ، ملا منی مردم۔ گڑا بیا منی۔ آؤ۔ درا تئی شومی بوتن۔ ترا کے گنو مردے گوں دعوا کن؟ من چی زانت کہ مرد چوشیں جاہلے۔ ما وتی من شریکو۔ اینٹی شمارا گوست بجنت، سنگت گو سنگتے گو مامی وڑ کن، شما منا لٹے وارنگے واسطہ توار کو تو وت اتکے۔ گڑا ترا جتے؟ جنگا گوشے، ایشاں چو منا ارے وڑا جا۔ اے رندا وہ مئے جان بچت، بلے نوں مرچی وادیں دوزی نہ کنے۔ رونے وتی ہلکا کاروباری پٹنے۔ اناں، گورم، اے رندی نہ رونے۔ انگا یا رندی چکاسنے چارنے۔ یا مردمی ہستیں، گوشی منی کرا کارے ہستیں۔ رونے آئی کرا کارا چارنے، کننے۔ اگر نہ بوت، گڑا ما شما رونے۔ تئی سرا نوں مارا بھروسہ نہ کن۔ ہر رندا تو جگاڑیں کارے کنے، ما پدا پساں۔ راست گوشی میران، تئی درائیں کارانی وجہ ءَ ما ہم پساں گوں۔ میران، گورم، یار یک رندا منا موقع بدیے، اے رندی انشاءاللہ چو نبی، شر بی۔ مار شمارا کار ہم ملی، ما شما آسودگ بنے۔ آو دو کجی کار؟ بالاچ، یکی رندا ما و کایاں گوں۔ اگاں نوں مارا چیزی بو ذمہ دار تو ئے۔ شر میران، نوں گڑا روان ما۔ السلام علیکم۔ مارا عبداللہ دیم داتا تئی کرا کہ تئی کرا کارے ہستیں۔ او عبداللہ منی کرا اتکگا، بالاچ و میران شما ئے؟ ہو سر، ما ہاں تئی کرا کارا اتکگاں۔ او ہمری لہتے جائیدادانی کاغذات ہستیں، اشمار دزرگ و آرگی آں۔ شریں، اے کارے واسطہ ما تیار آں، تو نوں بگو ما کدی برواں؟ او ما روگاں 5 روچا بعد گوادرا، شما شپیا برو دور کنے، شما جنجال نبے۔ شریں، انشاءاللہ 5 روچا بعد ما رواں، لوگا دور کناں، تئی کارا کناں۔ شریں، شما وتی کارا بکنے بیا، شما پیسان دیں۔ کمر، برو تپنگا بیار۔ واجہ۔ اے تپنگ برے گوں، مصیبت واسطہ شمارا کار داں۔ نا، تئی ما تپنگ کار نہیں، وتی کار انچو کناں۔ نا میران، اے نہ کہ ما تپنگا استعمال بکناں، بلے مصیبت وقتا کارا کیتے۔ کمر، تو برو دومی تپنگا بیار گوں۔ بزو واجہ۔ یہ اردو تئی حفاظت واسطہ۔ نا، مار تپنگ کار نی۔ نا میران، چو مکن، تپنگ بزور، اے تئی حفاظت واسطہ ایں۔ صحیح ہے واجہ، گڑا نوں ما دیما روان۔ اجازت۔ واجہ تو جوڑے، ڈاکٹر شگے جوڑے، جوڑ بوتگے، تشریف جوڑے۔ بچا بالاچ، تو گپا سرپد نئے۔ اگر تو اے گپا سرپد بے، گڑا تو ہم اے کارا نہ کنے۔ تو منا سرپد کنے یا نہ کنے، منا پیسہ ءِ سک ضرورت ایں۔ ما اے کارا کنی۔ گورم، تو وتی بریں گپا بجن، ما شما سئیں تپاک بننے شتریں، ناتپاکی مئے کمزوری ایں۔ میران، اے جاگہ کہ اے مردگیں یک سکیں شریں مردے۔ اے لہتیں گونڈو چورا و گریب وتی خرچہ سرا لاپ دیگا ایں۔ اے مرد لوٹی کہ اے جاگہ ما گریبانی واسطہ یک اسکول اسپتالے جوڑ بکنی، بلے واجہ اے جاگہ پچ گیت تو وتی واسطہ شراب فیکٹری جوڑ کنت۔ اے مردے تنکا واجہ بند کتا، ہچ وڑے کتا، بلے مردا جاگہ نداتگ۔ نوں مارا شمارا اے جاگہ پچ گرگے واسطہ استعمال کنگا ایں۔ ہاو، اے گپا گورم راست گوشی۔ چیا راست گوشی؟ مارا و پیسہ رسی، مارا گوں آئی ءَ چہ کار؟ مارا وتی ہچ وڑی ءَ دزی ءَ کناں۔ بالاچ، ما چون ہم کور مباں، نہ کہ من دزی کنی، نہ دگرا من دزی کلی۔ آ کجام مردے چکیں بارے بیتی منا دزی ءَ بداری؟ باترا من وتی شما تیر گرانا کبھی مطلب پیش داری۔ دور وانگے، بس تو چیا نہ وانے؟ بچہ منا ہمے وانگ ءَ ہچ تب نی۔ ما اسکول رویں پہ شیطان ما لٹ و جاں۔ وانگ ءَ تو مطلب ءَ بسم، تا نوں وس سک وانگ ءِ شوق بی۔ بالاچ، اے لوگ ءِ توکا تو کتونی ءَ گندے؟ بچار میران، ما اے کتونی ءَ اے لوگ ءِ توکا چون درگیجی؟ میران، بیا ایشی ءَ بچار باریں، کتونی ہمیش انت۔ آؤ، ہمیش انت کتونی۔ صحیح، گڑا بیارے۔ شما چے گوشتا؟ شما دزی کنے، ما صحیح نبی؟ گورم، ترا ما درست معاف کتگاں۔ تئی گوما مئے ہچ دشمنی نیستیں۔ مئے راہ ءَ یل کن۔ ما وتی زند ءَ شمارا اے کار ءَ نیلیں۔ میران، منا تئی گوما اے امید نیست کہ تو چو کنے۔ گورم، تو بہ سمجھ، منی پت بیماریں، منا پیسہ ءِ سک ضرورت ایں۔ افسوس، افسوس میران، تو تھنا وتی بارہ ءَ جیڑگا ئے، اے گریب و بزگاریں گونڈوانی بارہ ءَ نہ جیڑے۔ بس گورم، تو نوں زیادہ برز روگا ئے۔ برز تو روگا ئے، چار پیسہ ءِ لالچ ءَ ترا کور کتگ، تو وتی بلوچی نام ءَ نہ کرتے، پہ چار پیسہ تو وتی غیرت بہا کتگ۔ بالاچ! بس میران، بس۔ ہر کس نوں منی راہ ءِ دیما کئیت، من وتی راہ ءَ ساپ کنی۔ بالاچ، منا جنے، منی سرا تپنگ کشتا، راست گوشتا چاکرا، کسانیں دزیا چہ مردم ءِ سر بلائیں دزیا کپی، بلے اے دزی ءِ واستا شمارا منی لاش ءِ سرا گوزگ لوٹی۔